Bonjour tout le monde et bienvenue dans cette vidéo. Maintenant, ندوزو باش نشوفو le résumé de chaque chapitre. غنبداو بشابيتر 1. Sidi Mohamed, le narrateur adulte qui souffre de solitude, ouvre son récit par la présentation des locataires de Dar Chouafa. هنا Sidi Mohamed الراوي كيعاني من الوحدانية. كيبدا الغيسي ديالو تقديم الناس اللي كارين في دار شوافة. Il évoque ensuite le petit enfant et sa boîte à merveilles, avant de relater le souvenir du bain mort et celui d'une dispute entre sa mère et Rahma. من بعد الراوي غيذكر لنا الدري الصغير والعلبة ديال العجائب ديالو، ومن بعد غيذكر لنا أيضا الذكرى ديال الحمام فين مشى مع الام ديالو، والذكرى عاوتاني ديال لا ديسبيوت ولا ديك الخصومه اللي طرات ما بين الام ديالو ورحمه. ندوزو دابا باش نشوفو لو دوزيام شابيتر. Le narrateur revint du Msid, trouvant la souffrance de sa mère. Son ami Lalla Isha vient lui rendre visite et la convaincre de visiter Sidi Bourel. هنا le narrateur ملي كيرجع من المسجد غيلقى الام ديالو كتعاني، غيلقى بالرفقه ديالها الصديقه ديالها اللي هي لاله عائشه كتحاول تقنعها باش يمشيو يزوروا داك السيد اللي هو سيدي بوغال. من بعد لو ناراتور غيجبد لينا وغيهضر لينا على الاصول ديال الوالدين ديالو، ويعاود لينا على واحد الذكرى ديال دريس لو مال سا فو دير دريس الشرير. ندوزو باش نهضرو دابا على شابيتر 3. لو ناراتور في هاد لو شابيتر كيعاود لينا على النهار ديالو في المسجد، كيعاود لينا بلي الوقت كيدوز بطيء جدا وهو كينتظر الخروج. من بعد غيعاود لينا على الذكرى ديال لو سوفينير دو لا ديسباريسيون دو زين، نهار تجلات زينب. Et comment sa mère réussit à la retrouver à la maison des Idrissides. Rahma, en guise de louange à Dieu, prépare un repas pour les mendiants. Toutes les voisines y participent de bon cœur. Donc هنا كيعاود لنا كيفاش تجلات زينب وكيفاش الام ديالها رحمه لقاتها، وبهذه المناسبه باش تشكر الله قررت انها دير صدقه للمتسولين، وكاع الجارات ساهموا بقلب كبير. وصلنا دابا chapitre 4. Les premiers jours de printemps, Sidi Mohamed profite de l'occasion pour jouer avec les enfants des voisins. في الأيام الأولى ديال الربيع سيدي محمد كيستغل الفرصة باش يمشي يلعب مع ولاد الجيران. Lalla Isha raconte ensuite à son ami les malheurs de son mari avec son associé Abdelkader. Donc هنا لاله عائشه كتعاود الصديقه ديالها على المآسي ديال الزوج ديالها مع الشريك ديالو عبدالقادر. Le lendemain, la mère rapporte ce récit malheureux à son mari. اللي غد ليه الام اللي هي لاله زبيده غتحكي القصه اللي عاودت لها لاله عائشه الزوج ديالها. Celui-ci va évoquer devant le petit Sidi Mohamed le souvenir d'Abdallah l'épicier qui racontait des histoires. Sidi Mohamed غيكون حاضر لهذا الحوار اللي دار ما بين الام ديالو والاب ديالو، وغادي يستحضر الذكرى ديال عبد الله لépicier اللي كان كيعاود ليه قصص. Un mercredi, le fqih explique à ses élèves ses projets pour l'Ashura. هنا الفقيه بدا كيعاود للتلاميذ ديالو كيشرح ليهم لي بروجي ديالو ولا المشاريع ولا داكشي اللي باغي يدير في العاشوره. À la maison, Lalla Zoubida ne se fatigue pas à raconter les malheurs de Lalla Aisha à Fatima, puis à Rahma.
leur faisant promettre de garder le secret. في المنزل لالا زبيدة سيدي محمد ne se fatigue pas raconter, ça veut dire ما كتعياش كتعاود les malheurs هما المآسي ديال الصديقة ديالها لالا عيشة كتعاودهم لفاطمة وكتعاودهم لرحمة وكتعاهدهم وكتوصيهم ما يقولوش هاد السر. Ensuite, le narrateur relate le souvenir de la mort de Sidi Mohamed Ben Tahar. Le narrateur a يعاودنا على ذكرى وفاة Sidi Mohamed Ben Tahar. Ayant assisté à la scène, le petit enfant fait un cauchemar la nuit. حيتاش حضر ديك الحادثة وشاف الموتى وشاف ديك الحالة، ففي الليل غيدير دي كوشمار، غيدير أحلام وكوابيس. دابا وصلنا chapitre 7. Pendant les préparatifs pour Ashura Omsid, le frère organise le travail et forme des équipes. أثناء تحضيرات العاشوراء في المسجد الفقيه تنظم le travail ديالو الخدمة ودار des équipes، دار فرق. Petit Sidi Mohamed est nommé chef des fraudeurs. Sidi Mohamed se dispute avec Zineb, sa mère, se met en colère. في الفرق دونك سيدي محمد سميناه هو رئيس دوك المقاتلين. سيدي محمد غيداب زينة مع زينب ولا مير ديالو غتقلق. Triste et pris de faim, le petit enfant plonge dans ses rêveries. Le narrateur nous rapporte ensuite l'histoire de Lalla Khadija et son mari, l'oncle Uthman, raconté aux voisines par Rahma. Sidi Mohamed, il est triste, en colère, مقلق وفيه الجوع، صافي غيبدا يحلم، غيغرق في العالم ديال الأحلام ديالو. غيعاود لينا عاوتاني l'histoire ديال لالا خديجة والزوج ديالها اللي هو العم عثمان. هنايا هاد القصة كانت تتعاودها رحمة نجارات. Chapitre 7. Le lendemain, le petit Sidi Mohamed accompagne son père au souk pour acheter les jouets et un cierge pour le frais. Donc هنايا الدري صغير غيرافق الأب ديالو السوق باش يشري اللعاب بمناسبة عاشوراء وغيشريو حتى الفقيه الشمع. La veille de l'Ashura, il passe la soirée en jouant avec ses instruments de musique. في الليل من يرجعوا bien sûr يدوز العشية كاملة هو كيلعب les instruments والأدوات الموسيقية ديالو اللي هما اللعاب ولا لي جوي اللي شراه هو والأب ديالو من السوق. Le jour de l'Ashura, le petit enfant se réveille tôt et met ses vêtements neufs avant d'aller en Sid pour célébrer cette journée exceptionnelle. نهار ديال العاشوراء الدري صغير فاق بكري ولبس الحوايج الجداد ديالو ومشى للمسجد باش يحتفلوا بهذا النهار المميز. Après le repas, Lalla Aïcha vient rendre visite à la famille du narrateur et من بعد الوجبة Lalla Aïcha غتزور العائلة ديال الراوي.